قراء هسبريس في كل مكان، السلام عليكم. معكم برك أبو علي من مدينة مونريال. ضيوف هسبريس اليوم هو مجموعة من المغاربة اللي مندمجين سياسيا هنا في كيبيك، وعندهم رغبة في الترشح والمشاركة في الانتخابات اللي غتعرفها كيبيك في 1 أكتوبر 2018 من أجل تشكيل برلمان كيبيك. مجموعة من الشباب المغاربة اللي اختاروا مجموعة من الأحزاب اللي كتوالم القيم ديالهم والأفكار ديالهم وكذلك المبادئ ديالهم. مثلا مروى رزقي ترشحت مع الحزب الليبرالي في مدينة سان لورون، وكذلك منصف الدراجي ترشح مع نفس الحزب في مدينة نيليغون وفي دائرة نيليغون، وكذلك عزيزة ديني اللي ترشحت مع الحزب الأخضر في دائرة لابينيير، وكذلك محمد برهون اللي ترشح مع الحزب الليبرالي في طايون دائرة طايون، وكذلك أنور اليوبي اللي اختار حزب المحافظ من أجل الترشح لهذه الانتخابات. هذا فيما يخص المرشحين، ولكن هناك انتظارات سياسية وهناك انتظارات من الجسم الإعلامي والصحفي والسياسي وكذلك الحزبي من درجة مشاركة الجالية المغربية في هذه الانتخابات من خلال التصويت. إذا كاين هناك دعوة الجميع المغاربة والعرب والمسلمين المهاجرين من أجل المشاركة في هذا الاقتراع. خليكم مع هذا الريبورتاج. Alors, encore une fois, il y a une élection provinciale et l'équipe libérale, nous sommes présents sur le terrain pour vous parler de notre plan pour continuer à faire prospérer le Québec tous ensemble. L'une des principales raisons qui m'ont fait sauter en politique provinciale, c'est évidemment le discours divisif de M. Legault avec son test d'expulsion. Ma mère, quand elle est arrivée au Québec en 1980, parlait un petit peu le français, mais elle ne le maîtrisait pas parfaitement. Si ça avait été le gouvernement de M. Legault qui était au pouvoir, ma mère aurait été expulsée. Moi, je n'aurais pas eu la chance de pouvoir m'épanouir ici au Québec et pouvoir continuer à faire des belles études. À titre de professeur, je crois vraiment que l'éducation est une priorité pour nous tous. L'intégration politique. Pour moi, ça commence à tous les échelons et à toutes les instances où est-ce qu'il y a des décisions qui sont prises. Que ce soit le conseil d'établissement de l'école primaire, secondaire, ainsi que le cégep, ou même, par exemple, en milieu des commissions scolaires. Il faut s'impliquer. Et ça, c'est pas juste aller voter, c'est aussi s'impliquer, avoir une voix à table des décisions. تمثيل الناخبين ديال المقاطعة ديال نيليغون وشرف، وكذلك هذه المنطقة اللي أنا تنسكن بها، يعني عرفت الواقع ديالها، مشاكل ديال الناس ديال الوست، الهموم ديالهم، وكذلك من اجل يعني تمثيل السكان ديال منطقه نيليغون على الصعيد يعني في البرلمان الكيبيكي. منخرط في الحزب الليبرالي اللي هو عنده واحد البرنامج انتخابي اللي تيهدف انه يعني تحسين الحياه المواطنين الكيبيكيين. التصويت فهو عمل سياسي جد مهم. Des candidates voilées, mais la candidature d'Yala n'a pas été acceptée. Donc, parce qu'ils ont dit que les règlements, c'est que ça doit être les cheveux d'Yala Kibano et tout ça, donc, et que c'était pas possible d'accepter sa candidature. Du coup, le parti, ils ont beaucoup milité pour un peu changer ces règlements et ils ont réussi à le faire. Donc, la preuve que je suis maintenant candidate et j'ai déjà présenté ma candidature au directeur du scrutin et il y avait pas de problème, donc heureusement. باش نغيروا من المجتمع عندنا بزاف الحوايج نقدروا نغيروا بهم السياسه autant plus que on est dans un pays démocratique et pays de liberté. هنا on a la possibilité باش حنا نشوازيو les élus ديالنا الناس اللي كيريبريزونتيونا. يعني moi pour moi voter c'est un devoir. Il faut vraiment voter. Parce qu'après, si tu ne votes pas, bah, tu n'attends pas à grand-chose. Après, tu ne peux pas aller dire on n'a pas fait de ceci pour moi. Non, il faut que tu participes. La participation, c'est quelque chose de très important. Un vote, deux votes, trois votes, ça change beaucoup de choses. Donc, on ne peut pas dire que non, moi, je ne peux pas changer. On peut changer les choses. En votant, et les femmes, bien sûr que les femmes peuvent changer beaucoup de choses. Les femmes... comme j'ai expliqué, les femmes, comme moi par exemple, les choses qui m'ont poussé vraiment aussi à aller en politique, c'est que on parlait toujours des femmes et des femmes musulmanes, des femmes en général. Les femmes, c'est difficile de faire de la politique, mais il faut avoir la volonté. Moi, la volonté pour moi, c'est que je veux défendre des femmes comme moi. Quand je parle des personnes issues de l'immigration, الجالية المغربية والمغاربية بصفة خاصة كبيرة هنايا. يعني وتكلمت مع مجموعة ديال الناس هنايا بأن كاين البوزوان ديال لا مان دوفر، كاين البوزوان ديال لاكومبانيمون في الانتيغراسيون. انا تكلمت عاوتاني مع مجموعه ديال الجمعيات هنايا
ودي جروب كوميونيتير ديال الجاليه ديالنا عندهم اشكالات اخرى، يعني تتعلق بالاسره، تتعلق بالاطفال، وهذا غيكون من بين الاهداف ديالي سيغتانمون. اول مره في تاريخ الانتخابات مقاطعه كيبيك يعني وصلنا ل6 أو 7 ديال المترشحين، بما فيهم على الاقل 2 مترشحين ان شاء الله مضمون النجاح ديالهم. مي من ناحيه يعني الكميه، وهنا تنتكلم بلوس على لونغاجمون ديال لي سيتويان دوريجين ماروكان باش يمشيو يصوتوا. هنا ما نكذبوش على نفسنا، باقي يا دو ترافاي افير، وتنتمنى ان في سنه 2018 الناس يمشيو يصوتوا ماسيفمون، ماشي باسكو يليا ان انجو سوسيال، لان الاحزاب اليمين يعني تتشكل خطر على الاندماج وعلى بصفه عامه، مي بور الي فوتي باسكو سي ان انغاجمون سيفيل. صفتي كعربي وكمهاجر لهذه الدولة ديال كندا وبالأخص لمنطقة كيبيك، فالدور ديالي في هذه المشاركة ديالي بالنسبة لهذه الانتخابات على الصعيد كيبيك، وهو باش نرفع المعنوية والقيمة ديال المهاجرين العرب. بالنسبة للهجرة تيقول بان خص تكون واحد الهجره، ولكن تكون هذه الهجره معقوله وتكون قانونيه، تكون مشروعه، تكون بنطاق قانونيه. فانا اللي تنطلب من الاخوان المصوتين وبالاخص العرب باش يكون واحد الاتفاقيه، ويختاروا المرشح اللي غادي يكون عنده كفاءه وعنده تجربه، واللي غادي يحاول يدافع على الحقوق ديالهم وغادي يحمي لهم المطالب ديالهم. ان من نهار دارت انتخابات لا في كيبيك ولا في كندا ما عمرنا عندنا شي مرشح تينتمي لشي دوله عربيه ولا شي مرشح مسلم اللي تيمثل الجاليه المسلمه والجاليه العربيه في مجلس لا في مجلس النواب ديال الصعيد الكيبيكي ولا في مجلس النواب على الصعيد الفيدرالي. ما تنساش تابونا في لاشين وتأكد بالجرس باش يوصلك جديد الفيديوهات من هيث بريس.